اے کیش ہی دکان ݙتا اے۔ ٹھیک ہے سر۔ اے 1000 روپے the sale دکاندار دے کیتے، 350 روپے دا دکاندار کوں ملدے وے، اور ایندے وچ تقریباً 150 روپیہ پرافٹ اے وی رکھیندا پئے وے۔ ہاں۔ ہاں، بہترین۔ السلام علیکم عزیزانِ من، خوش آمدید میرے یوٹیوب چینل دے اتے۔ اڄ جیڑھی میں ویڈیو تہاݙے کیتے گھن کے آندا پیاں، ویڈیو کوں تساں پوری طرح میں ݙیکھسو۔ جیڑھے جوان آہدے اساں بے روزگار ہیں پاکستان دے وچ، جیڑھے کرݨ چاہندے نا، انہیں دے کیتے اے ویڈیو ہک سبق ہی وے۔ تساں ݙکھائے پوری دی پوری ویڈیو کوں، اور ہک ڳالھ ٻی وی تساں یاد رکھائے، اے جیڑھی ویڈیو بݨی پئی ہے، اے پرلے بندے دی رضامندی نال بݨی پئی ہے۔ صرف میری خواہش نہیں، اوں بندے دی رضامندی ہے، میں اوندے اجازت نال اے ویڈیو بݨائی۔ تساں ݙیکھسو پوری ویڈیو، ولا تہاکوں پتہ لڳسی جو پاکستان دے وچ پیسہ کماوݨ کتنا آسان ہے۔ ݙیکھو ہی پوری ویڈیو۔ السلام علیکم سعودی دبئی والے جوانو، میں اڄ ہک بھرا کوں پکڑی پیاں اتھائیں ویندے ویندے۔ تساں اوندی ڳالھ سݨسو پوری طرح میں، ولا ڈھیر تھوڑا معلومات میݙے کنے وی گھنسو۔ پہلے ہی جوان دا تساں سیٹ اپ ݙیکھو، اے بݨائی کیویں ودے سودے۔ اے ݙیکھو۔ چائی کیا کیا ودے؟ ماچس، ماچساں ہن اے، اوں کنے علاوہ مرچ وے، مسالے، اوں کنے علاوہ اے پیمپر ہن وے۔ ݙیکھو۔ پیمپر، جوشاندہ، اے پتہ نہیں، ٹیپ سلوشن، کرکٹیں والے۔ ولا اوں کنے علاوہ اے کوئی بخاخ ہی وے، سپرے، گیس، اے پتہ نہیں کیا ہے، گیس لکھیا پئے۔ ݙیکھو، اے گیس کہیں قسم دا، ڈھیر ہن اے وی۔ چاہ دیاں پتیاں سپریم والیاں۔ کھلا ماچس ہی چائی ودے وے جوان، غبارے، یعنی اے جیڑھے جیڑھے تساں آئٹم ایندے نال ݙیہدے پئے ہو، ایلفی، اے سارے پرچون دے دکانیں تے۔ ہݨ جوان سیل کریندا کھڑے وے، دکاندار کوں سودے ݙیندا کھڑے، کہیں ڈیل کریندا کھڑے۔ مزید ایندے کنے معلومات ذرا گھندے ہیں، یومیہ کیا بچیندے، کشے بچیندے، نہیں بچیندا۔ اے وی تہاکوں پتہ لڳے۔ ہک پراݨی جی موٹر سائیکل، ایندے اتے یقین منو تساں اگر ایندی ڳالھ پوری طرح میں سݨسو، اے شام دا 2000، 2500، 3000 ݙیہاڑ بچا ویندے وے۔ بچیندے، منو میری ڳالھ تساں۔ ولا وی ایندے کنے پچھدے ہیں۔ کیا حال ہے استاد جی؟ خیریت ہے، ٹھیک ہو، خوش تگڑے ہو؟ آوے دکاندارا۔ مرے تیرا ایک انگوٹھا کے رہ ڳیا تیرا؟ ہاں؟ ٹوکے والی مشین ہے۔ ٹوکے والی مشین ہے جائے؟ جی ہاں۔ ٹوکے والی مشین ہی بڑی ظالم ہے، جوان دا انگوٹھا ݙیہدے پئے ہو، کائے نہیں ہتھ دا۔ کیا حال ہے استاد جی؟ خیریت ہے، ٹھیک ہو؟ خوش تگڑے ہو؟ کیا ناں ہے تہاݙا؟ اپݨا تعارف تھوڑی۔ میرا ناں عرفان وزیر ہے، شعبان سرور، بلاک اے دا رہائشی ہے۔ بلاک اے دا رہائشی عرفان وزیر۔ قوم دا کون تھیندے؟ کھوسہ۔ کھوسہ۔ کھوسہ تھیندے وے جوان قوم دا۔ اے جیڑھا مٹیریل توں چائی ودی موٹر سائیکل تے لوڈ کیتی ودے۔ جی۔ اے کتھوں آندا رہندے؟ اے ملتان وچوں آندا۔ ملتان وچوں آندا رہندے؟ جی۔ کتویں کتویں چا آندا رہندے ملتان وچوں؟ اے ہفتے ہفتے۔ ہفتے ہفتے وچ؟ ہفتے دا جو مال آنے، تقریباً کتنے دا مال چا کے آندے ہفتے وچ؟ لکھ، 1.5 لکھ دا آنے۔ 1.5 لکھ دا آنے نہیں، او وک ویندے اڳلے ہفتے تک؟ جی۔ اچھا، اڳلے ہفتے تک جو وکدے، ویسے تے پچھݨ مناسب نہیں، تقریباً بچت کیا تھی ویندے؟ بچت تھی ویندی ہے، 15، 20 ہزار تھی ویندی۔ 20 ہزار؟ 20 ہزار روپیہ ہفتہ، مطلب 80 ہزار روپیہ مہینہ، یعنی لکھ روپیہ مہینہ بݨا ویندے تو۔ ہاں، یہ اتنا۔ آرام نال، ہیں؟ آرام نال، 80 ہزار۔ پاکستان دے وچ جے لکھ روپیہ تہاکوں مہینہ بݨے، ٻیا تساں منگسو کیا؟ سعودی وچ کمیندے پئے ہو لکھ روپیہ مہینہ؟ میکوں تاں نہیں لڳدا۔ اساں بھائی جان کما گھندے، الحمدللہ۔ کما گھندے لکھ روپیہ مہینہ؟ اپݨا ہوندے، ترائی گزران اوکھی ہے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا، تیرے موٹر سائیکل دا ذرا تعارف کریں تے سودے the rate پچھدے ہیں، ولا پرافٹ مارجن ہی تیرے کنے پچھدے ہیں، ݙسیں نہیں؟ پرافٹ مارجن نہیں ݙسݨا۔ نہیں ݙسݨا؟ اے ہک انسان دی او ہوندی ہے۔ آہدے میں پرافٹ مارجن نہیں ݙسݨا، لیکن میں تہاکوں ایک گیس لا ݙیندا، کیونکہ اے کم میں آپ وی کریندا رہ ڳیا، میں آپ ہی کم کنے بخوبی واقف ہاں۔ اے ماچس چاہ دی پتیاں میں نہ وچیندا ہاں، میں اے چیزاں، جیویں اے ہے، اے ہے، اے ہے، اے چیزاں میں وچیندا ہاں۔ ہݨ جوان کوں ݙیندا پئی سودے، گھن، پیمنٹ گھن۔ ݙتے میں بھائی جان، اے ݙیکھو، اے سامان اونکوں ݙتے میں، چاہ دیاں پتیاں ݙتے میں، ٹافیاں ݙتے میں۔ اچھا۔ تے ہاکی ماساں ݙتے میں جوان کوں۔ ݙو ڈنڈے ماچسیں دا۔ یا ٹافیاں ݙتے میں جوان۔ ٹھیک ہے۔ مطلب اے ہے کہ 1000 کھنڈ دا بل بݨائی ݙو۔ 1000 کنے وی اتے۔ اتے؟ یا۔ کہ چیزاں کیا کیا ݙتے نی؟ اے چاہ دیاں پتیاں ݙتے میں۔ اچھا۔ اے ݙتے میں۔ ٹھیک ہے۔ ہاکی ماساں ہن، ولا اے ٹافیاں ہن۔ ٹافی ہے، ہاں۔ ٻیا ٻہوں سارا سامان ہوندے، ہݨ جتنا جیڑھا دکاندار چا سڳدے، اتنا ہی چا سڳدے۔ اے بل ایندا 1000 دا بݨے۔ 1000 دا بݨ ڳیا۔ ݙے پیسے ݙے، توں کھلدا کیوں کھڑے؟ بل بݨے۔ ہاں، بل بݨا، بݨا، بل بݨا۔ اساں ݙوہیں نکمے لوک ہیں، ساݙی تاں حرکت نال کم ہے، جتنا ساکوں مل ویندے اساں کر گھندے ہیں۔ کیویں استاد جی؟ مطلب ݙٹھے سوشل میڈیا۔ توں مٹھائی بݨیندا کھڑے؟ حلوائی؟ توں حلوائی دے کم وچ خوش کھڑے؟ میں الحمدللہ فٹ کھڑے؟ بالکل۔ میں اے مٹھائی گھدی کھڑا، تیݙے آکھݨ دی ضرورت ہی کائنی، تیݙے آکھݨ کنے پہلے پہلے میں گھدی۔ ہک تے ہن سردیاں، ولا گیٹ دے اتے کھڑ کے اسلحے دی چیکنگ تھیندی پئی ہے، جوانیں دے کم ݙیکھو تساں۔ 870 روپے بل ہے۔ 870 روپے بل۔ 870 روپے بل ہے، توں تے کہ میں 1000 ٹپائی کھڑا۔ او اندازہ سارا ہے۔ اچھا، اندازہ غلط ہے تیݙا۔ ہاں۔ یار، کھوسہ جو تھی شیخاݨے صدر دین والے پاسے دا نہیں ہے؟ نہ، نہ سر، کہیں نہ۔ کݙے دا؟ کݙے والا کھوسہ ہے میں تو؟ اساں خیبان سرور دے۔ خیبان سرور دے۔ ادا اے کم ایہو ہی وے، ݙیہدے پیو، اے کیش سودے ݙتے، اے کیش ان کوں چا ݙتا، اے کم دا اے مزہ ہے، ایویں نا؟ اچھا، توں میکوں ذرا اپݨے موٹر سائیکل دا دیدار تے کروا، کجھ سامان دے بارے تیݙے کنے معلومات گھندے، کوئی جوان کرݨ ہی چاہے نا، تاکہ اوندے کیتے ذرا ہک ایہا تھی ونڄے۔ میکوں سݙیندا پئیں کیا؟ ادا، اے غبارے دا پیکٹ کتنے دا ݙیندا ودیں؟ 350 روپے دا۔ ایندے وچ کتنا سیل ہے؟ اے سیل 1000 روپے دی ہے۔ 1000 روپے دی سیل دکاندار دے کیتے، 350 روپے دا دکاندار کوں ملدے وے، اور ایندے وچ تقریباً 150 روپیہ پرافٹ اے وی رکھیندا پئے وے۔ ہے ایویں نا؟ 150 کائنی، تھوڑا ہے۔ تھوڑا ہے؟ 50، 60 روپیہ۔ نہ، نہ، ایویں نہ۔ 50، 60 روپیہ ہے۔ 50، 60 روپیہ۔ اے دکاندار دا ہے، اے دکاندار کوں سامان ݙینا، یاری دوستی لڳی پئی ہے۔ اچھا۔ جیڑھا دکاندار یعنی کہ سامان ساݙے کولے چیندے، جنہاں دا دیہات دکان ہوندی ہے، او آہدن، یار چلو بھئی توں شہر دا رہائشی ہیں، ساݙے واسطے کیتے چاہیے۔ ہاں، اے چاہیے آیا کر۔ یعنی انہیں دے وچ تاں خاص بچت نہیں، ایندے نال کوئی ٻیا آئٹم لڳ ویندے، اوندے وچ تاں فائدہ تھی ویندے۔ جی، جی۔ ہاں، اے خالی محبت ہے سئیں دکاندار واسطے۔ اے ایندے وچ گیس ہے، سپرے ہے، کیا شے ہے؟ اے سلنڈر ہے۔ سلنڈر ہے، گیس ہے یعنی۔ اے لیٹر چھوٹا بھر دے۔ چھوٹا لیٹر نہیں ہے؟ ہاں۔ لیٹر فل کرݨ والا ہے سارا۔ بھائی لیٹر بھر دے ݙو۔ لیٹر بھرݨ دے کیتے؟ جی، جی، لیٹر۔ اے آپ نہیں ٻلدا براہ راست؟ نہ، نہ، اے ٻلدا نہیں۔ اے سمجھ، میں تہاکوں ݙس ݙیواں۔ ہاں۔ اے تھیندے وے ایویں۔ ہاں۔ ہاں۔ اے نظام چنڳا کڈھے نے۔ ہاں۔ 350 روپے۔ یعنی لیٹر ہک دفعہ گھنو، ولا ولا گیس بھرواؤ، گیس بھرواؤ۔ پچھ لو نا۔ اے والا 20 روپے بھریندے لیٹر۔ لیٹر وی۔ لیکن ساری مستی 20 روپے۔ توں کتنے دا وچیندا ودیں؟ اساں اے 350 دا وچیندے ہیں، دکاندار ایکوں 1000 روپے دا وچیندے۔ 1000 روپے دا بوتل پوری وچیندے، یعنی کوئی دکاندار بھرواوے گیس تے ول اونکوں زیادہ فائدہ تھی ویسی، ایویں نا؟ کتھائیں کتھائیں 10 دا بھروانا، کتھائیں کتھائیں 20 دا بھروانا۔ دکاندار کوں یعنی سارے ڳالھیں کوں کٹھا کرو، سارے ڳالھیں دا نچوڑ اے نکلدا پئے، جوان لکھ روپیہ مہینہ ایں موٹر سائیکل دے اتے پاکستان دے وچ کمیندا کھڑے۔ منو بھاویں نہ منو، میں تہاکوں اے ڳالھ دعوے نال آہداں، جیڑھا 50 لکھ روپیہ بھر کے ہائی ایس گھدی کھڑے وے نا، اے جیڑھا ویندا پئے، اے وی لکھ روپیہ نہیں وے بچیندا مہینہ۔ لیکن اے جوان ایں موٹر سائیکل دے اتے لکھ روندے ودن۔ روندے ودن نا۔ واقعی روندے ودن۔ جݙݨ دا ولا اے بساں کڈھیاں نے فری والے۔ او شروع ہݨ روندے ودن۔ ہݨ تاں شروع انہاں دا نظام خراب تھیا کھڑے۔ اچھا دوستو، سارے ڳالھیں دا نچوڑ تساں ویڈیو پوری طرح میں ݙٹھا ہوسی، تہاکوں سمجھ ہی آ ڳیا ہوسی جو اصل ڳالھ کیا ہے۔ ݙیکھ گھدے وے، جوان موٹر سائیکل دے اتے لکھ روپیہ مہینہ اپݨے منہوں منی کھڑے میں کما گھنداں، اور اے ہک حقیقت ہی وے، لکھ روپیہ مہینہ بندہ اتھاں کما سڳدے۔ اے ڳالھ ٹھیک ہے، خرچے ہن گھر دے، لکھ روپیہ، لکھ روپے دے وچ بچدا کشے کائے نہیں، لیکن وت وی بندہ کوشش کرے 30، 40 ہزار دی سیونگ مہینے دی، 30 ہزار تک دی کر سڳدے اتھائیں اپݨے گھر کھڑ کے ٻالیں ٻچیں دے وچ۔ مقصد تے اے ہے ڳالھ دا، کیونکہ میں آپ تہاݙے سامݨے سعودی عرب رہ ڳیا، میں ول آیا اتھائیں۔ میں آپ وی ایں کم کنے وابستہ رہ ڳیا ماضی دے وچ۔ انشاءاللہ ہݨ مستقبل قریب دے وچ وی تساں میکوں ولا ایں کم دے وچ ݙیکھسو۔ اے تساں کݙاہیں دل دے وچ مایوس نہ تھیوو جو پاکستان ملک بالکل ہی کمزور ہے، ناکارہ ہے، اتھاں روزگار کماوݨ دے مواقع کائے نہیں۔ صرف 4 گھنٹے کم، لکھ روپیہ مہینہ۔ اگر اے بندہ 8 گھنٹے کم کرے، جیویں تساں سعودی دبئی والے اساں کریندے ہیں نا، 2 لکھ روپیہ مہینہ کما سڳدے۔ کیوں؟ کیونکہ ہݨ اے کریندا کھڑے صرف ہک روٹ۔ اگر اے کم کوں ڈیوائیڈ کر گھنے ݙو حصے وچ، یعنی 4 گھنٹے ایݙے، 4 گھنٹے اوݙے، ݙو روٹ چا بݨاوے، 2 لکھ روپیہ مہینہ۔ سو ہک ویڈیو ہے جیڑھا تہاݙے سامݨے آئے، تساں ݙٹھے، تہاݙا کمال مہربانی، اپݨا بہت سارا خیال رکھو، اللہ حافظ۔